جݙاں صدیق اکبر واپس پیا آندے، حضور اشارہ کیتے، فرمائے، رک ونڄ میݙا یارا، رک ونڄ۔ صدیق رک ڳئے، حضور اڳوں مصلے تے ونڄ ٻیٹھن۔ فرمائے، مونجھا نہ تھی، میں تیݙا امام ہاں، توں جہان دا امام ہئیں۔ جݙاں میݙے مدنی نماز مکائی اے، ہر عاشق کوں بھاکل پئی اے۔ حضور فرمیندن، میݙے غلامو، ہݨ ایویں کرو، منبر وچھاوو، میں محمد کوں منبر تے ٻلہاوو۔ جݙاں منبر وچھیج ڳئے، ماہی جلوہ گر تھئے۔ حضور فرمیندن، میݙے غلامو، اڄ مبارک وے۔ سئیاں کیا مبارک ہے؟ فرمیندے، اڄ آیت نازل تھئی ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرمائے، محبوبا، اڄ تیݙے دین کوں اساں مکمل بݨا چھوڑے، جیڑھا کم پٹھیا ہاسے تیں پورا کر تے ݙکھا چھوڑے۔ مبارک وے مارکا، مبارک وے۔ فرمائے، چؤں طرفوں مبارک باد ہے، لیکن ٻڈھڑے صدیق اکبر دی فریاد ہے۔ حضور فرمیندن، علی، پچھ میݙے یار کنوں، میں مبارکاں ݙیواں، روندا کیوں ہے؟ وے یارا کیوں روندیں؟ آہدے، الیوم دے سخت اشارے، الیوم دے سخت اشارے، تھئے عربی ڈھول تیار۔ آہدے، مارکا کینویں ݙٹھا، جݙاں رہک رہکی رہیندے، جݙاں سٹا کݨک دا پک ویندے، ول رہک ونڄ تے، مالک ونڄ تے ݙاتری ضرور پھریندے۔ اے جیڑھا مدنی سئیں مبارکاں ٻیٹھا ݙیندے، لڳدے اڄ لڄپال ٻیٹھا مکلیندے۔ واہ۔ فرمائنے، سچ ٻجھے تے میݙے یار ٻجھے، یارو میݙیاں تیاریاں عرشیں تے منیج ڳن، میݙیاں جھوکاں رب کنے منیج ڳن۔ تہاں کنوں مکلاوݨ آیاں، اتنی پچھواوݨ آیاں، او رل وسدے ݙسو تاں سہی، کیجھی نبھائی وینداں، دھاڑ دھاڑ پئے ڳئی اے۔ صدقے ونڄوں آمنہ دا لالا، اساں تاں دوزخ دے مہمان تھئے کھڑے ہاسے۔ سئیاں چٹا لئی ویندی، دوزخ کنوں بچائی ویندی۔ اڄاں پچھدی کیجھی نبھائی وینداں۔ فرمائنے، یارو، میݙے رب دی پیشی ݙاڈھی ݙکھی ہے۔ جے میں کہیں کوں ݙکھایا ہوواں، کہیں کوں روایا ہوواں، اڄ میں کنوں حق گھن گھنو۔ مسلمانو، تیݙے میݙے سمجھاوݨ کیتے، سبق سکھاوݨ کیتے، جݙاں مدنی اعلان فرمایا، عاشقیں کنوں کوئی جواب نہ آیا۔ ݙو واری مدنی اعلان فرمایا، تریجھے پھیرے میݙے مدنی جوش ݙکھایا۔ فرمائنے، ڳالھ سݨو مبارکا، جیڑھا اڄ حق لکیسے، قیامت اچ حق طلب کریسے، میکوں رب دے سامݨے شرمیسے، مدنی متھے نہ لیسے۔ جݙاں مدنی جلال ݙکھایا، ہک چنڈ کنوں حضرت عکاشہ تڑپ تے الایا۔ واہ واہ، بہت۔